ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىلەر ئۆزلىرى قىسقىچە تونۇشتۇرغان بولسىلەر. مەن ئوسمان ئاۋات، ئاقسۇنىڭكى ئاۋات ناھىيەسىدىن، ئولتۇرۇشلۇق. ئاۋات ناھىيەسىدىن. بازار ئىچىدىن. ھە. سىلەر چەت ئەلگە چىقىش سەۋەبلىرى؟ شۇ كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ، خىتاي ھاكىمىيىتىنىڭكى زۇلۇمىدىن ئەنسىرەپ. ئەنسىرەپ چىققان ئىدىم. ئەمدى ئۇرۇق-تۇغقان بىلەن ئالاقە ئۈزۈلۈپ قالغان قانچىلىك ۋاقىت بولدى؟ ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن ئالاقە ئۈزۈلۈپ قالغىلى ھازىر 2005-يىلدىن تارتىپ ئالاقە ئۈزۈك، ھېچ ئالاقە قىلالمىدىم. ئۇلارنىڭ نەدە ئىكەنلىكىنى، ياكى لاگېردىمۇ، ياكى تۈرمىدىمۇ، ھاياتمۇ، بىلمەيمەن. ھېچقانداق خەۋەر يوق. خەۋەر يوق. ئۇلارنىڭكى ئىسمىنى، تولۇق ئائىلە ئەزالىرىنىڭ دېگەن بولسىلەر. مېنىڭ ئاپام تۇراخان ئابدۇرېھىم، 67 ياش. ئاپام ھازىر سىرتتىمۇ ياكى لاگېردىمۇ، ھازىر بىلمەيمەن. چوڭ ئاچام زورەم ئاۋۇت، لاگېردىمۇ ياكى سىرتتىمۇ، ئۇنى بىلمەيمەن. ئابلاجان ئاۋۇت، ئۇنىڭ سىرتتىمۇ ياكى لاگېردا ئىكەنلىكىنى، ئۇنى بىلمەيمەن. زەينەپ ئاۋۇت، ئۇنىڭ سىرتتىمۇ ياكى لاگېردا ئىكەنلىكىنى، يا تەربىيەلەش لاگېرىدىمۇ، ئۇنى بىلمەيمەن. ئۆمەرجان ئاۋۇت، ئاكامنىڭكى سىرتتىمۇ ياكى لاگېردىمۇ ياكى تەربىيەلەش لاگېرىدىمۇ، ئۇنى ھاياتمۇ، ئۇنى بىلمەيۋاتىمەن. سىڭلىم ئامانگۈل ئاۋۇت، ئۇنىڭكى نەدە، نېمە ئىش قىلىۋاتىدۇ، ئۇنى بىلمەيمەن. ھۈسەنجان ئاۋۇت، ئىنىم، تىجارەتچىتى. ئۇنىڭكىمۇ سىرتتىمۇ ياكى لاگېردىمۇ يا تۈرمىدىمۇ، ئۇنىمۇ ئۇقمايۋاتىمەن. ھەسەنجان ئاۋۇت، ئۇ ئىنىمنىڭكى سىرتتىمۇ ياكى تۈرمىدە ئىكەنلىكىنى، ئۇنىمۇ خەۋىرىنى ئالالمىدىم. ھەبىبۇللا ئاۋۇت، ئۇ ئىنىمنىڭكى سىرتتىمۇ ياكى تۈرمىدە ئىكەنلىكىنى، ئۇنىمۇ خەۋىرىنى ئالالمىدىم. ئاندىن بۇنىڭ ئايال بالىلىرىدىنمۇ قانداق، ئاياللىرىنىڭ ئىسمى، مىسال ئۈچۈن، كۈيئوغۇللىرىنىڭ دېگەن ھەممىسىنىڭ ئائىلىسى بار. بۇلارنى تولۇق دېسە. بىر يېزىپ بەرسە. مېنىڭ ئايالىم پاتىگۈل قۇربان. 2013-يىلى ئايرىلىپ كەتكەندىن، ئايرىلىپ كەتكەندىن ياقى، چەت ئەلگە چىقىپ كەتكەندىن ياقى. چەت ئەلگە چىقىپ كەتكەندىن ياقى، 2015-يىلى شۇ ۋاقىتلاردا مېنى تەربىيەلەشكە ئەكىرىپ كېتىدۇ دېگەن گەپلەرنى مەن ئۈندىداردا نېمە قىلدىم، ئاڭلىغان. لېكىن ئۇندىن كېيىن ئۆلۈم خەۋىرى ياكى تىرىلگىنى ھېچ ئالالمىدىم. ھېچقانداق خەۋىرى يوق. خەۋىرى يوق. بالىلارنىڭ ئەھۋالىچۇ؟ بالىلارنىڭكى، قانچە بالىڭىز بار؟ ئۈچ بالام بارتى. ئۈچ بالامنىڭكى. كۆرسۇن. بالىلىرىم شۇنداق غەمكىن. بالىلارنىڭ ئىسمىچۇ؟ ئىسمى؟ ئەلىجان ئوسمان ئوغلۇم. قىزىمنىڭ ئىسمى ئىلمىنۇر ئوسمان. يەنە بىر، بۇنىڭ كىچىك بىر ئوغلۇم بارتى، 4 ياشقا كىرگەن. ئۇنىڭ ئىسمى مۇھەممەد ئوسمان. ئۇنىڭ رەسىمىنى تاپالمىدىم. باشقا قېرىنداشلىرىنىڭكى، مىسال، ئايال بالىلىرى، سىڭىل-چاقنى، ئاشۇنىڭ يولداشلىرى، ئۇلارنىڭ بالا-چاقىلىرى، ئائىلىسىنىڭ خەۋىرى قانداق؟ سىڭلىمنىڭكى، ئامانگۈل دېگەن سىڭلىمنىڭكى يولدىشىنى، بالىسىنى دىندا ئوقۇتتۇڭ، دىنىي تەربىيەلىدىڭ دېگەن باھانە بىلەن 10 يىل كەسكەنلىكىنى. ئىسمى نېمە؟ ئىسمى سالى توختى، ئاقسۇنىڭكى باي ناھىيەسىدىن، باي ناھىيەسىدىن. بۇلارنىڭ بالىلىرى نەدە قالدى ھازىر؟ ئۇ يولدىشى كېسىلگەن بولسا. يولدىشى سىڭلىم بېقىۋاتىدۇ، ئەمدى سىڭلىمنى ئەگەر كەلگەن بولسا ياكى سىرتتا قالغان بولسا، بالا شۇ دادىسىز قېلىپ قالدى، ئەمدى بالا ئىگە-چاقىسىز، ئادەم يوق باقىدىغان. باشقىلارنىڭ ئائىلىلىرىنىڭ ئەھۋالى قانداق؟ باشقىلارنىڭكى، ئاچام زەينەپ ئاۋۇتنىڭكى ئاچام بولىدۇ. ئاچامنىڭكى يولدىشى بىر دىنىي ئالىم، ئىلىمتى خوتەنلىك. ئىسمى ئابدۇجېلىل. ئۇنىڭكى سىرتتىمۇ ياكى لاگېردىمۇ، ئۇقمايمەن. خەۋىرىنى ئالالمىدىم. ئائىلە بالىلىرى ھەممىسىگە ئوخشاش. ھە، ئاشۇنداق. ھېچقانداق ئالاقە يوق. ئالاقە يوق. سىزنىڭ ئاخىرىدا بۇ داۋانى بۇندىن كېيىن داۋاملاشتۇرۇپ نېمە قىلامسىز ياكى قانداق نېمىڭىز بار؟ بىر ئەرز خەت يازغانلىقىڭىزنى دېدىڭىز. بۇندىن كېيىن قايسى قەدەم باسىسىز ياكى باشقا؟ مېنىڭكى شۇ ئانامنىڭكى ۋە بالىلىرىمنىڭ ۋە ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭكى خەۋىرىنى ئالغان قەدەر بۇ داۋانى داۋاملاشتۇرىمەن. ئۇندىن باشقا؟ ئۇندىن باشقا، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىدىن بىرىنچى، ئىككىنچى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن، ئۈچىنچى، ياۋروپا ئىنسان ھەقلىرى كومىتېتىغا، تۆتىنچى، ئامېرىكا زۇڭتۇڭ ترامپ ئەپەندىمدىن، بەشىنچى، تۈركىيە زۇڭتۇڭ ئەردوغان ئەپەندىمدىن، يۇقىرىدىكى ئورگانلاردىن ۋە زۇڭتۇڭلاردىن ئايال بالىلىرىمنىڭ ۋە ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ ھايات-ماماتلىق خەۋىرىنى خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ئېلىپ بېرىشنى سورايمەن.